باخدا تھجو یاد اشمز اچھ وار انہوں کفن مارکیٹ اس مز آمود ہائے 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 ایسا ستن مارکیٹ کی روزان گزران قمیض یزار ہمو وردن ہمو مگر باخدا چھ سون کفن آسا مارکیٹ اس مز یم دچن کور یم قبر قبر قبرستان چھ وچان یم قبر وول اسن دوہ قبر وول یم تیز قبر وول باغ وول بنگل وول اود وول سو شورت وول یل موت چھ نا کنس یوان پت چھ ونے نی کا اندر چھ جاوید صاحب اد کو چھ اندر کچھ میت کڑی نز مسٹر مسٹر ڈاکٹر یہ مکھل کسے مکھل ہائے ہائے کیا ون اندر کچھ ہائے ہائے یم قبرن مز چھنا واریا یم اس دپان اس نا چھ ڈلنس وارے کی سان بغیر چھن کامی اندان کیا سان بغیر چھن کامی اندان ونان اچھا یم قبرن مز تم اس دپان اس بڑا اہم با خدا اسک یہ ہے وہم یاد تھجو یہ اسک سان مرن ست پین با خدا کنسے فرق دنیو کاروان روز یہ پٹ پکان مگر فرق پی اس کھویا کیا پایا کیا مختصر زندگی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم شیٹ پٹ ستت وری وہ کیا رو دیت وہ کرو اراد یہ زندگی بناو سری کر انشاءاللہ یہ زندگی سنبھالو یہ زندگی بناو قیمتی کت پٹ بن قیمتی یم سات زندگی ہند اکھ صبح تا اکھ شام دمو محمد الرسول اللہ سری کر صلی اللہ علیہ یہ راز سمجھ حضرات صحابہ کرامو سری پر رضوان اللہ تعالی عنہم یسکن محبت چن برفانا لکا دکرک کوتا بلند یسکن محبت چن نظر وچن سو چھ صحابی بنان کیا بنان صحابی چھ سمجھا کیا کو سری بنی وز بھونو کیا گئے بخت سیری دنیا سمجھ چھو بکنہ ساڑھ اٹھا رب لو کہتا کچھا سمجھوان اگر ہم ساری ساڑھ اٹھا رب لو ساری ساری اگر ہم دنیا ساری ساڑھ اٹھ ارب لوگ وقت جنید بغدادی بنن باجد بستامی بنن پیرانی پیر شیخ عبد القادر جیلانی بنن امام اعظم ابو حنیفہ بنن امام مالک بنن امام شافی بنن امام احمد بن حنبل بنن پتہ مو یمن سارے ون اکھ ساس وری وانس کچھا پتہ اکھ ساس وری وانس گزارن ہم خانے کعبس مز بیت اللہ مز کت گزارن یہ اکھ ساس وری گزرن پتہ باخدا اکھ سو نظر یس ایک ایمان کس حالت مز آ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرے مبارکس کن کرم یہ ساس وری سو اخ نظر یمو ساسو وریو کھت بہتر تفضل سیرت مانا چھ یہ اپناو سیرت سیرن چھ مناون آسان کی سیرت کیا آسان جشن خاطر یور سوچمت اللہ تعالیٰ کی مشن خاطر یور رٹو مشن یمن مدارسن مراکزن متا مکاتبن دعوت یہ مشن اخ یہ مشن اخ بناو پن زندگی سنبھالو پن زندگی بناو سری انشاء اللہ کر بناو کیا کر سری ونو کر پٹ کیا ونان چھو نہ شام تان خبر کتیا مرن شام تان مرن دنیا میں شکر اور لوگ کس شکر اور لوگ مرن شام تان دپیو بدلان فیصلہ کر بہن یہ بدل سری بدل کیا پارٹی چھ بدلا پن دل بدلاو پن ضمیر بدلاو پن ظاہر تو باطن بدلاو کم ست بدا تراو سنت رٹو جہالت تراو شریعت رٹو کیا بنو حقیقی مانن مز وفادار محمد الرسول اللہ شریف ہو صلی اللہ علیہ اللہ تعالیٰ دین ساروین بوزن کھت زیادہ عمل کرنک توفیق واخر دعوانا الحمدللہ